خبر ہے مبر ہو کو کہنا چاہتا تھا یعقوب تو خبر ہے کہ
تانګه کوم شهر کړه وو ها اول تر کړه یاسین لا کړه تر دا یاسین ته وو تلم کړه ولا ته هم مې راځار دې ها دا فلاو ځکه په سن پکا دا دا شیخان اور اٹ اٹوال وو ته لګي ها ولې غوینه لا مخامخ ته د رحمان یو پوسټ کاری یې زمون خپل جماعت مناره کوي سلامی نام قبرستان سجاول خان لا قبر ده یا لیدا با قبر ده ها
Da sure Bremen ne. Thank you.
اسما تم پاسا کنا نہ طریقہ غلط ہے اچھا تو مخ کې چت کړه درې مانا کلاو کلاو شي کنه خبر بسی کا نو آنور خیری آنو ایک منٹ مل لیا ایک منٹ عثمان کی آگ نہیں پانور تم ڈاکٹر ہوئے رہی چپی ہاں دعا سلام ہوا کہ نا کیا استاد گنڈیرو چپلو فلم راکم سے خبر پہ کوئی کیا من رحمان او من رحمان
یوم نشه کنه هغه ګری دمه لنه مدا کی او ای ما سکرا ها بل دا ده کنه هغه جاول کا کا دغه وسه شنو ټوټه اونلی ڈائلگ پر تو ایلو ویلن اونلی حال تو سامنے لگ سے ڈائلگ ہوا ہے اونلی دسے کا کنا پر دسے نسال بکرا ولئی نو نسال اونلی سامنے لگ سے ٹول کیمرے روز تو لاڑے نو دا عمر خطاب چل دے یہ نو اورے اوے بولا بولو کی چاس پر الو اونلی سٹا دا دا جاتا ہے دگونے دگونے نا بول پی والا ਹੋਂਡੇ ਡਾਲਾ ਕੋ ਆ ਕਰ ਮਨ ਰਹਿਮਾਨ ਅੱਲਾਹ ਸਰ ਦੇ ਕਰ ਆ ਬੇਕਾ ਸਗਾ ਪੋ ਲਗੋ ਆ ਲੋ ਗਾਗਲ ਓਏ ਆ ਸਾ ਪੋ ਤੇ ਦੇ ਆ ਲੋ ਆ ਨੂਰ ਆ ਲੋ ਓਏ ਅਬਾ ਜੀ ਨਾ ਗਾਲਾ ਰਤੇ ਰੰਗ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ ਜਿਦੇ ਜਲਦੀ ਪਾਂਡਾ ਜਲੇਬੀ ਰੇਲਿਆ ਉੜਦਾ ਕੋਠਾ ਮਾਏ ਵੇਲੇ ਆ ਸਕੀ ਤਾਹਰ ਕਿਆ ਦਾ ਗਰੀ ਤਾਹਰ ਇਹ ਜੁੜੀ ਜੀ ਨਾ ਨਾ ਡਿਊਰੀ ਸੈਚਰ ਤਾਂ ਰੌੜੀ ਸੈਲਾਨ ਬਣ ਅਜੇ ਦਰ ਲਲਾ ਕੋ ਸਤਰ ਮਾਰਕੇ ਸੋ ਕੰਮ ਨੇ ਤਰਾ ਤਰਾ ਮਾਰ ਤੀ ਮਸਤੀ ਨਾ ਬੋਈ ਨੇ ਮਾਰ ਆ ਗਰ ਬਾ ਸਵਾਇ ਕਰੋ ਸਫਲਮ ਬਾਨਾ ਆਇਆ ਤੇ ਮੋੜ ਦੋ ਆਇਆ ਫਲ ਡਾਇਲਾ ਆਇਆ ਸਫਲਮ ਖਤਾ ਲਾਭ ਬਤਾ ਕੋਈ ਬਲੀ ਨਹੀਂ ਖਤਮ।